أيثما أثيسماثين، السلام عليكم ورحمة الله. أزول فلاون، مرحبا سيسون ارتزارت المغربية في السنة قده درنست مازيغ. أهل بوساكي أول تللي أد نهضر في تمثال ثاقي نوكافا اللي في فاس راياكي يقبوين باش هذه يروح المشاورات الماسو يحيى هذه مليل لازكا كيدس نزرا أطاس وقاد يقلان وكذا أكذا اللي في فاس نغويض يقلان دي المعارضة خلفنت ذي الراي وفهمنا راه امك اكذا اللي في فاس يبوي لا ديسيزيون يجي باش هذه يروح المشاورات ثاقي الطاسي دينان باللي اكذا اللي في فاس يبدل ميقروح الدا الحسين نهار الحسين يتحمد. نبغى انسل ثمغلي نون اين يعنان تمثالين ام كثواليم اروحو ياكي لي فاس وكذا لي فاس زكا المشاورة ثاقي وكذا ماسون يحيى نتا يقروحن الندواني يخدمن لا كورديناسيون دي 10 جوان التصو فيه منارا اي غار يقبوي الراياكي. نسعى مثلا كريم كبير وكي ذا نغماس دي ليبرتي نبغى غادي يفكس بور زينس نانا زينس اين يعنان ثمسل ثاقين وكذا لي فاس ما نكفوك ذيك مثلا كريم كبير نفتح الستوندار باش غاد سيولم يوك ادى ثلام ديال الجزائر او كذي قلان وكذا لي فاس ما ولا شو غير في زمان ما غاد سيولم ما غاد فكم ثمغلي نون ما الساعة من الراي يقلهانا دي اغدينيم اي غار يروح لي فاس غادي يروح الزكا المشاورة ثاقي ثمن داوث يخدم مسؤول يحيى ثم زواروث هذا رحبا سيغماتنا كريم كبير وكذا نغماس ليبرتي اي تسلط كريم كبير. وي مساء الخير الاول. مساء الخير اكما ثم زوروث السلام عليكم ازول فلاك مرحبا سيسك كوهيل نغاوالت للي نبغى كان ذي نعناياك ما ولا شوغيليف اسقسينا اين يعنان اكافر لي فاس الطاس يعني وقاد يتبع عن تسلسل ذي ثمورثنا وفهمنا راه اي غار كذا اللي في فاس يقبل هذه يروح المشاورة ثاقين ثمن داوث يبغى ناخذ من ازكا وكذا مس ويحيى. بون c'est-à-dire الفرقة فاس يعني صافي quand même واحد 2011 زعما نحسب يعني depuis que le FFS il développe un nouveau discours, il يعني dans la littérature, il a changé il a un peu changé de stratégie. Bon, dire exactement les raisons profondes qui ont poussé les FFS à changer dans le discours, c'est-à-dire dans son attitude, dans ses positions. Ces militants, il développait quand même un discours très clair. مثلا remarqué ces dernières années quand même jamais تسلى يهضر في المخابرات انا غيهضر في انا غادي تاكي بوتفليقه il s'est pas exprimé durant toute l'hospitalisation بوتفليقه عمري ندوان. Bon, après, il reste que du point de vue du parti, نوثني قرن c'est-à-dire il reste dans leur démarche d'un parti يعني يبان ديفيان الغاشي باللي c'est un parti qui est autonome يسعى sa vision pour la sortie de crise. Toura, dans le prolongement de ses positions qu'il a prises depuis 3 ans, c'est-à-dire il reste un peu dans la même philosophie, à savoir il cherche à reconstruire le consensus, c'est qu'il faut le consensus, mais le consensus pour le FFS, il a avec tous les acteurs, c'est-à-dire que ce soit le système, le pouvoir, dans la société civile, dans les acteurs politiques. Donc, au Sénat, la conférence, bon, c'est normal, comme un vieux parti d'opposition, qui est le plus ancien, qui a quand même il a une histoire, il a un vécu, il a tout un combat. Et voilà quand même, il a quand même qui était présent là-bas, il ne pouvait pas avec en marge de la dynamique qui a été créée par l'opposition. Mais après ça, dans son discours, je suis pour la reconstruction du consensus. Maintenant, devrait dialoguer avec le pouvoir, c'est-à-dire dans la démarche de l'opposition, il vient d'aujourd'hui, il ne partage pas tout à fait la démarche de l'opposition, c'est-à-dire qui parle. Dans la manière comment il présente la sortie de crise. Donc aujourd'hui, on peut faire كريم كبير. Il cherche. نعم. سمحي كان اذ غفا ولا قد الناض ثناد بلي partage pas اي غير يروحي غير la conférence le 10 juin. نتسا كي c'est quelqu'un qui, c'est-à-dire dans le discours, tu peux faire cette lecture qui est cohérente dans le discours qui je veux faire la construction du consensus avec tout le monde, c'est-à-dire ça veut dire il a des ordres, d'autant plus que avait certains courants politiques l'opposition avec lesquels il partage certaines visions des choses. Mais maintenant, de l'autre côté, c'est quelqu'un qui ne veut pas qui veut être, c'est-à-dire qui veut exclure le pouvoir, parce que le consensus doit se faire aussi avec le pouvoir. Donc, quand on voit, c'est-à-dire le fait qu'il place un pied dans l'opposition, un pied dans le pouvoir, que le FFS cherche à jouer, c'est-à-dire un rôle de médiateur le pouvoir et l'opposition. Parce que daɣen, il faut pas oublier que le FFS, à mon avis, il ne veut pas à ce que l'initiative de l'opposition c'est-à-dire il n'accepte pas à ce que en tant que plus vieux parti d'opposition, c'est la locomotive de la construction de consensus de la transition. Donc on peut faire cette lecture. Et maintenant, il cherche à se positionner comme étant le parti qui peut être au centre, si tu veux, d'une dynamique. C'est lui qui va jouer le principal rôle de conciliation, de dialogue, de facilitation de dialogue, il le pouvoir, الوحيد l'opposition. معنا كريم كبير نزمر الطاسي يزمرنا دينين باللي مي قبل هكا قاعد يروح على المشاوره ثاقين تمنداوث تسمى نتا ويروح نارا ويفد يعني ويفد هذه فرانت 17 افريل ويقبل ويناد باللي نكون نقبل يعني ni le vote ni le boycott. امك القرايه ينك امك وي قاعد يتبعن يمغدسن يتبعن افهمن est-ce que c'est un cautionnement du pouvoir? نعم. شوف c'était des lectures qui ont été faites. C'est vrai que quand même des anciens dirigeants de la FFS, qui sont quand même la partie داخل الزران, eux-mêmes قارن باللي la FFS يبدل depuis 2011. On soupçonne, encore une fois, nous n'avons pas de preuves parce que les des accusations sans preuve, mais on soupçonne qu'il y a un rapprochement entre le FFS et le pouvoir. Mais après, c'est-à-dire quand il y a rapprochement, il faut toujours se poser des questions. Dans quel but? Dans quel objectif? Est-ce qu'il va gagner, le FFS? Mais c'est vrai que les élections atteignent, la position NS, c'était une non-position. Même les militants étaient déroutés. Mais est-ce que c'est un soutien? C'est un vrai boycott? Parce qu'il n'a pas donné de consigne à ses militants. Ni les militants voter, dans le vide. Donc il y a certains qui ont fait des lectures comme quoi c'était une manière de ne pas gêner Bouteflika. Mais ça reste une lecture. Après, nous ne savons pas, derrière les calculs du FFS, à quoi il cherche à arriver. نعم كريم كبير فاحت كان ذاغنا فولي كي دنيض le rapprochement du pouvoir نكوني يعني نسول اين يعني الامر نكافا ل FFS يعني نسول باش انسل ثمغلي نسن معنا وقفنا رد هضرنا كذا on respecte ça. Est-ce que يعني مي دنان زراد السمالة اللي قاعدان مي قلنا اللي سماوث يعني في ال gouvernement جديد الطاسي دينان باللي ils ont proposé des postes de ministre اسمي كيف اللي في فاس وقبلنا راه d'un côté وقبلنا راه هذا وين des postes de ministre et de l'autre côté il y a un rapprochement du pouvoir. شوف justement, tu sais, dans toute négociation, dans toute démarche de dialogue dans des choses, les partenaires, ils se fixent des objectifs, ils se. Ils attendent des dividendes. Le FFS, quand même, c'est 50 ans de combat, c'était un capital de confiance, c'est un capital de crédit. Donc, d'un seul coup, il va changer, c'est-à-dire la transition, la gauche et la droite. Donc, il essaie de, avec les moyens qu'il a, avec sa force qu'il peut avoir, d'essayer de négocier le maximum qu'il peut avoir. Après c'est sûr que dans ce que peut-être lui propose le pouvoir, parce qu'il de l'autre côté, il va mesurer les conséquences sur sa base militante. Déjà, il faut voir qu'avec les dissidences qu'il a eues, avec sa participation législative, et la CNCD en 2011, il y avait beaucoup de gens, par exemple, commencé à lui faire des reproches. Mais après ça, ce que nous ne maîtrisons pas, on soupçonne, c'est des soupçons de le FFS, il a des contacts avec le pouvoir, mais après, on se pose toujours la question sur quel objectif, c'est-à-dire qu'est-ce qu'il va gagner en retour, parce que c'est-à-dire sans avoir quelque chose en retour, parce qu'il il aura affaire à affronter sa base militante. C'est très important pour lui. Mais donc s'il a refusé, je ne sais pas s'il a refusé, c'est parce que peut-être les postes ministériels proposés, peut-être c'était pas ça la priorité pour lui, peut-être il demande un peu plus, peut-être nous ne savons rien de tout ça. C'est des trucs qui sont dans le secret. Donc nous nous sommes livrés qu'à de la spéculation pour le moment. Et là, encore une fois, quand tu vois la démarche, il y a toutes les raisons de croire qu'aujourd'hui, il se met dans la peau d'un parti qui veut jouer, c'est-à-dire un rôle plus important dans l'opposition. Or, il a été court-circuité par la coordination qui a quand même mis en branle une dynamique. Ils ont réussi, je m'entends. يعطيك الصحة. كان دينا كريم كبيرة في la coordination قالت كملا كان وليك نهني الذي ال programme نسن باللي لا قضيه لي يعني des pourparlers avec le pouvoir نغ هذه لين des négociations باش تيلي transition. تورا نبغى كان انسل ثموغلينيك est-ce que نزمر نولي ماذي ثمليلين النظام ام في كذي يقعد le 10 juin, est-ce que اتواليض باللي كذا اللي في فس هذه لي دي ثمليلي ثاقي؟ Tout dépend de l'évolution de la situation. C'est-à-dire que là, bon, il faut compter quand même c'est la veille Ramadan, c'est les grandes vacances, donc il faut dire que la politique, elle va entre parenthèses, et puis il y a la Coupe du Monde, donc mais il faut attendre quand même vers la rentrée, ça va vraiment bouger sur le plan politique. Bien sûr, la coordination, ils ont annoncé qu'ils vont faire des conférences. Il y a Mouloud Hamrouche qui actuellement, il est en train de faire des conférences quand même, يخدم الغواط, et certainement des ailleurs. D'autres aussi, ils vont aussi descendre dans. Parce que là, encore une fois, c'est une question de rapport de force. Il a quand même à mobiliser la société, mais ils ont l'intention d'imposer la feuille de route du pouvoir. Après, bien sûr, tout dépend de l'évolution des rapports de force. Le FFS ne peut pas rester insensible à une dynamique peut-être qui va se révéler parce que sur le plan foncièrement, comment dire, le fond de son programme politique, il rejoint beaucoup plus l'opposition que ce que fait le pouvoir. Donc, forcément, il sera appelé peut-être à revoir ses calculs d'ici là. صحيت كريم كبيرة ما يعطيك الصحة كي تشكر غطاس ميغد فكض ثموغلينك وكيذ كريم كبير ذا نغماس Liberté اكيد تشكر غطاس طاس مثل اللي كيذ ناغ نروح رقمتنا مرزوق حمو يتسلط. السلام عليكم ازول فلاك. ازولك مثلا مصر. ازول فلاك مرزوق. مرزوق اكما مك توالي la décision اكين نوكا le FFS ما يروح ازكا المشاورة ثقا يضرو نوك مسويحية. يتزوار الشباب الحفاس فن في جاري مانيش جنوغ بلا مقران يونو شافرك المرة نزرا يتكي في la coordination من جماعة 10 جوان في la coordination. Historique في موث الجزائر عندها ذينا يمسلايد ام نتا من l'opposition ماشي تيجي مالا في راي اساكي le FFS يطف اعكاز سي الماس افارفا هني ذا ولا على FFS كسكوسنا كي نقولا اكن دنا وفلاتنا c'est les élections 2002 زرزاكي FFS يتبدل الريفاس اساكي دين كرا يمغنسن ندافات شباب FFS كان شباب FFS كرا زالي مغنسن خاطر في مغنسن دي شباب يون يكتوازران زيكس نا l'histoire مزيرو الناس l'opposition اكل غني على sagesse في مغلي اساكي le FFS هي سيكلت تبدينا الراي تبدينا مساسا سيكل تكا باش تاكي يدي بونا ساكي غنسلي في اللاس اطاس ساكي ديالك إمغنسن تسرسيس دوكي انا ساكي le FFS افان يتكي les projets خاطر ال pouvoir نا غادا فوياكي فيوني كي بغانا ديال la coordination بلي بون بغا ديسكا راني غاسيو ديسيو la coordination سيني كوني وزمير ما دخل تسميلم l'opposition عندها la FFS كما يتكي ça veut dire افان يتكي les projets باش l'opposition غاف البنين ديالو زكا ال FFS تكين ال FFS ازكا في مغلينو دينير اصلا ال pouvoir كان تحكم فلاس كنت نان قرناك زويني تغيمين كان غاشي السون لاتاي القصران mais اصهفران كان القصران داي كل يوم ديالنا الشغليت راي نسن راي ال pouvoir يخدم لا تفسور يخدم شما هذه راح كان هذه تمسخ زيرو ينس هذه تمسخ l'histoire هذه تمسخ ذراني في وين ثمغلي إمغنسن أسانا زكا FFS ماشي زي قرايا جاي ينطرون أي ينطرون دي مغنسن كتميلي كتيرين دي سوزرين دي مغنسن كتيرين دي ذني كتميل الغاشي لا FFS أسانا زكا هذه يغال الديكور ال pouvoir اكي خاطر نولي ما موزع حنون سكا كذا وكا قراش كيف ناشين كي l'opposition ني كيف ال système اساكي FFS وكذا كا قاصد بلي le FFS يوغال يكشم على ال système la manière نيفون يتفق كان تيسديوني الا قرا ديك الشم indirectement parce que الناس كان دينا جمعتنا ني كريم كبير ناس 2011 يفرد ويفرد ديك الكلام تمثال داخل الشباب صافي كان خاطر في 2012 كان دي السراني législatives اطاس دي سيونا قرا تكين اذا غني خاطر même لانت الترافيكات دي السراني الذاكره les députés غاساكي قلان le FFS وعندنا راه خدمن trafic المعدان اخنا le FFS في les élections قعدنا نسلوا كنظن شنو كما اجرنا مصر عندها نحني vote ni boycott انشتاكي ضغني كيرو الفلاس اساكي le FFS كنا سند les postes ال ministère وكشي منارا ني ماشي ضغني وتكزي منارا في الراي هي سيكل تشقان بوند ال discours الى قنبدل ال système في زاخال ça veut dire اساكي le FFS يبدل ال discours الناس دو مسلاي الناس يقلا مسلاي l'opposition نتا الشباب تدير الشباب تدمن l'opposition فام قرن ديك من الجزائر اساكي le FFS يرسل تمثلت اثنا ذيك الشم يدم سزكان تمثلت قدم يسقر شنو كنا ديك الشمنة زكا من هنا الحمد لله أسنة تسوي نقح لكن شي نجمة الفراد الناس ان شاء الله هذا وني زمسك مزو ماشي نسني تأوزمير لا هذا وني زمسك مزو نسني لا تفاس أثنا ذي روح كان ذي قيم هذه سمسخي ماناش l'histoire وقارناش l'histoire ويرح مالا باش كاع problème سكا اذا غني اغبل مقارني مخدمن وشاورنا la base الصح وكان راه تمزوق في la base من الراي كان اللي عقلنا كي FFS وقال لك الحين FFS يقدمن الراي تيقدمن الراي خاطر لا. صحيح حمو كما يعطيك الصحة وقيد حمو مرزوق أكيد شكرا غطاس في تمغلينك نروح معوش السلام عليكم أزول فلاك يا جماعة. أزول فلاك يا جماعة ناصر أزول لك ندوك عليك أزول الجزائريين بالجزائر برا الجزائر. صحيت معوش يا جماعة أزول فلاك معوش كتيني يعني نعم ذا يعني ذا مغناس militant نوكافا le FFS يعني مك تواليض اكافا le FFS مي قبوي la décision غادي يروح على المشاورة ثاكي يخدم مسو يحيى ام تواليض en tant que كتيني en tant que militant. Je suis militant détenteur du bilan d'activité le plus lourd et le plus connu. ونكي militant ماشي باش نروح غير l'institution يعني هذه élu نيغ باش هذا convaincu et الخير للجزائر السادو زكا اكديني راك ما نصر. نعم. الساقي عداو زكا القرن ذو سكاس ميديكر le FFS يكسم l'opposition ام كاساقي ديكريون هذه. Pour accuser le FFS. نكني من le FFS sans voir بلا ما نزرع le FFS ديفس la confiance, la crédibilité, la stratégie de l'EFFS ولا حتى كبرت تسعا en Algérie de l'opposition. C'est un parti d'opposition et de proposition. Le FFS ولا حد يخوف الناس ما يروح أزكى. Le FFS, c'est-à-dire l'opposant, كان deux postes ministres, il n'a pas accepté. يعني دي قرن 2011. 2011 نكنيم le FFS est plus responsable يسعى المسؤولية أكثر وذابوياكي وكثر les partis قارن نكوني l'opposition في الجزائر نكوني ما إلا تروح الجزائر ودي قريرة نكوني on veut changement بلا ما ستراس واغيس في الجزائر بلا ما نفكي une autre chance يوذابوياكي ديوغال نكوني نبغى changement total, c'est-à-dire السلم بلا ما يموتوا الجزائريين بلا ما الا توهد من الجزائر اكبر le FFS كما صنع ماشي السيء قريب الفيستا اكبر le FFS نكي غوري مدوكاليو موت les crises cardiaques, les arrêts du cœur لاني مدوكاليو هبلان تواغ العقل نسان لاني مدوكاليو الساقي le FFS on lui fait totale confiance ولا حد ما تي ال problème ما يسول ذاك كيسلح ان كون يراو غايس ما صنعك on est prêt ولكن كوني un parti qui lutte pacifiquement, politiquement. ناصر انا مع وش كان كي تسقسي يعني اتصل ديالنا باللي المشاورات اي خدم ماس ويحيى تمنداوث ذا المشاورات وكسعانا المعنى و l'opposition مثلا ما قلا قالوا الا قرا يعني نروح المشاورة ثاقي وقبلنا راه نروحن اي امك كذا le FFS il a pris la décision باش غادي يروح ذا شيء توالي نتا ويا توالينا وتوالينا راه. Et justement, sur l'expérience, entre l'expérience, le FFS, il a tort d'avoir eu toujours raison. فهمنا؟ نعم. Le FFS, c'est un membre de l'international socialiste. Le FFS, يسعى يرقزم le pouvoir. Le FFS, il sait ce qu'il fait. C'est un parti majeur ماشي mineur كما ناصر. سليدا. نعم. Le FFS يبغى أن نعدي إلى deuxième république بلا une perte, il y a de vie ni de matériel. فهمتك ما ولا حد الخوف انا غير الفايدة رايلين concernant بعد سول مثلا la coordination هذا عندنا porte-parole officiel, la coordination تنجمع قبل les prises de décision. Concernant le FFS, on est là اسا ازكى, y a pas de problème وتخميم تاع رئيس ما la confiance تاع le FFS نكوني دائما الجزائريين تفيق 5 ans après les décisions le FFS سيكل ان شاء الله شهر même pas تفيق نويس ما غدا ما فينا بلي le FFS قبريد من الصواب واللي في غير قبريد الدين جرق 3 63 والساقي. صحيت معوش ما يعطيك الصحة أكيد شكرا واكيد كما معوش سي فقايث نروح بلالي نقيم دي فقايث بلالي السلام عليكم أزول فلاك. أزول فلاك مساء الخير في الأول. مساء الخير فلاك يا جماعة. واش راك ça va؟ الحمد لله أزول فلاك يا جماعة سؤال عليك الخير. لا كان c'est pour مثلا participation يخدم كاين لا FFS كان. نعم. يخدم على يقول déjà بليش من le 10 à l'assemblée, l'opposition, le 10 واش دراع يكشم الشيء يروح même pas 4 jours après يبدل الويستان غادي يروح يقيم ال pouvoir. On est contre, en tant que militant, je suis un militant depuis 89. Alors, je suis toujours militant. La commune, non, il n'a pas de يروح. اللي بغى يروح يروح في السكن وحدس. On est contre ça. هذيك من l'opposition ما نروح نسحب l'opposition. هذه يروح ما رحنا لا ولا تروح انا. ثورا ما بغا يكماندا وحدس يخدم وحدس، on n'est plus militants، c'est fini. يعني تسوالي ضبي لالي باللي طاس les militants قبلنا راه شي ياكي. Bien sûr, les militants، on est contre ça. قال لك هاكا جيوز انت جماعة ولا يسقل ما روح المرة دايرة ديرو ما ديرو وحدس، non. صحيت بلال ياكمي، يعطيك الصحة كي تشكر اتصل طاس، تنميرثيك. نروح قدر سيد راعي الميزان. السلام عليكم، ازول فلاك قدر. عليكم السلام ورحمة الله، ازول فلاون، تنميرت نون ايوا نخدموك في المغاربية. صحيت اكمثنا قدر. صحيت. سولاد فوتسكي نكافر نديرني غني ملايين بالمشاورات نويحيا. نعم. ثورة الراي الأمريكي راي وكافر يتقدر ماشي داغمل هكا. نعم. Mais غوري كان يوم الحاجة ويوفر، c'est-à-dire أد يخرج une déclaration زعما كان دي participer ذا شوفوا غير من ذا يزمر أذ يسيوض، ماشي كان خاطر نظرات هي كان يتكاد المدواني يدخل من زيرالدا. ثورة هذه يروح المشاورات في نويحيا، est-ce que يسعى يعني des garanties. نعم، يعني امك وطاسي دينا باللي نزرى باللي les partis نين اي كافرني خدمنا الندوة ذي 10 juin وقبلنا راه ثمن داو ثاقي وقبلنا راه المشاورة ثاقي. وتقبلنا راه خاطر أجابوا كي توسن اكبر وجوج الجزائري. اي غير كافر le FFS يقبل هذه يروح ازكا. ثورة ثانية، c'est-à-dire même les positions du FFS ما رانا كان شوية تقولني بروح في الحسين، c'est-à-dire il n'avait pas pris de position à Tagif اللي رانا كان la participation des élections 2012. المقل زارنين la position يطف par rapport les élections du 17 avril، c'est-à-dire pas clair، c'est-à-dire يشبه ربي شغل يكون باقي جارت السيرة فكنتو إلى دي l'opposition. صحي تقدر اجمي، يعطيك الصحة كي تشكر غطاس الطاس وقيد قدر اجماثنا سيد راعي الميزان. نروح الحكيم سيف قايد. حكيم يتسلل. مساء الخير نصر. مساء الخير حكيم، السلام عليكم، ازول فلاك اجمع. ازول يخدم المغربية إركليا. Donc اين عنا ال sujet وسيغي مثلا نصر، اين عنا لا اساس يكشم المشاورات وحيه اين عنا تمن داو. نعم. انا ماشي بخير. انا دينا اي مثلا نصر لا راه دينا la vérité كان شويه يعني ما يبقى vous avez remarqué المداخلة في انو les interventions المستمع بين المغاربية تيسنات قرا باللي ثوار la confiance مليح مليح، ايوا كان اتقل الشعبية اللي كبرنا نتشرفي قدشن قلنا نتشرفي في تمرت الجزائر. صافي دير النصريمه باش ما يبقاش دينا غدايا امش اسنين ثلاثة اجبر لا فاش قيم قلوطير مازافرون ندوا الانتقال الديمقراطية يقيم الواحد اللي شركة دينا باش نخدمو plateforme de revendications اللي غادي نخدم غزاف السيد اللي غيطلي فراغ الصيد شوية ولم غادي يروح هذيك شمر مشاورات نحيا غينعنا تمن داوي احق ربي النصري ما يدينا على فيري قبكايس إبا la majorité فقعان la majorité العباد فقعان مليح مليح مش باللي ما كيف فاش غادي يروح غادي يشارك كيك المشاورة فينا. حكيم oui. سمحي كان وكذا كي غيتصنض فقعان تسكنوا كذا كذا le FFS، c'est des militants. خاطئ لان des militants لا des sympathisants. Sympathisants، نعم. لا des sympathisants لا FFS ولا كي كما نكش كاع لا FFS ولا كي كما تحبين لا FFS امشي قالنا كني ces propositions واش يدير تشفاو، ولكن انا شو واحد دينا هذايا كيحبسوا قروي وكما امش يطلعوا الا الواحد اللي كيبنيك ما زافرو غادي كان غادي يروح. أطاردا وزيرا ما تصان تيغي ما نصر دو شبه دينيو ça veut dire داشتيا يكسوت الشعب يجبر مانيس de la politique puisque يقلوا لا لكن نهضر دو سنة عاد نشوف أنا كذا درنا الثقة يا ومدان أكدي كبرنايا السنو فديما هنا أقديك تسواليت والله الحاجة الصراحة راه مليح مليح مرة ما خدمتي ولا الموقف كان وتكمل تسيس أنا ميلا هنا وتاكارا وان شاء الله شارك دينا ان شاء الله والسنة دي تدوني كامل هنا غنكمل كاين عالي ايوا كنا داوين حاجة عالية يتمور في الجزائر ويعطيكم الصحة. يعطيك الصحة حكيم، يعطيك الصحة كما كي تشكر غطاس تنمير نروح لمحمد سي تيزي وزو. السلام عليكم. السلام عليكم اكما محمد، الزول فلاك اكما. الله يسلمك. السلام عليكم. اسمح لي كنت réagir، يعطيكم الصحة كون ويا خدمنا ونعطيكم الصحة. صحيت محمد اكما، يعطيك الصحة. لكن تشوات on est obligé de réagir بزاف والله العظيم بزاف، يعني اساس شكي ساعة التاريخ تصف ممكن يعني كاين حساس 63 mais avant j'ai fait la révolution, j'ai continué à tenir contre la dictature. اسمي خويا كل نروح démontrer كل رحت ماشي في بلاصة عفر بك été condamné officiellement كنت مصطفى on en parle plus depuis dernier هذيك كوني la même cellule d'Afrique يعني سمح لي سينيرني ارواح لا شوية bon quand même تبديلات والله العظيم يعني ربي ولا différence entre les FLN بوسكيا les FFS بوسكيا les FLN 62 2014 مزرعة شوت les FFS نقول يعني ما اكثر لا التاريخ l'histoire العباد شنو هو كاين est-ce que même les responsables démissionnaires les partis tout ça ils vont justifier comme ils doivent. S'ils sont responsables, c'est grâce à la base. Mais quand même. محمد. نعم. ايد سلاضة محمد؟ نعم مش لا. الخض ودي تصوض كان مليح بغا كان كي تسقسي غا محمد بالك اتصي ديالنا انه هني ام كي درنا ذاك بردا قديم يفهم تسرسيت مليح مليح بالك توالي نعم. الحاجة يكفر النظام وتتوالي نارا. ولا كل شيء يبان سبحان الله. un simple citoyen ليش اللي قلت بالبولتي يكون Quand même, l'orientation politique, c'est pas des manières. مش هكاك يبدل يعني un parti comme le FFS ne peut pas prendre position dans des circonstances qui méritent صح ما كاش منها. Bon انا laissez passer كيف عني كيف هذه روح عرض كيفاش الشرحه كي وسال معنا. صحيت محمد داكما سمحنا اكيد تشكر غطاس تنميرتك الخير ضد الصوت ودي تصوضر مليح مليح اكيد تشكر غطاس في ثموغليا كينك نقيم دي تيزي وزوان نروح لسعيد. سعيد السلام عليكم ازول فلاك اكما. ازول رحمه الله هو. عليكم السلام. سيدي على الميزان سعيد سيدي على الميزان. صحيت اكما ثنا سعيد سيدي على الميزان خيار الناس اكما. يا خويا تعز ربي صح. هذا ما نصر المالية فاتك علاه. أقلية لا 61 سنة إلى عمري. الله يبارك. الله يبارك فيك. سنة لا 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 ديما لا خداع. من مريم في depuis 63 وتاخذ شوية يخدم. ويزيد 63 déjà يخدع يخدم. يلغى 100 شحال يموت لكن غنتيز السبة. parce que تفيد بالله ولا ذاكين يكسيد من بعد يروح على Suisse. لكن سيدنا معطوب الولاس كراسي اخر بي الى حمد الحسين هذا الاعلام يدوري الموضوع عندك دنيا فهمي؟ نعم. يجمع بين نسوي كل باش كما الزواج راه خدمنا يحاول كان يخدم هو كي السبان تموت لو تموت لا اساس ونهار بلتا ديك جو بريفير دولا كاسر لاك المايسيس كسر لاك الموات. نعم السعيد. إخوانا واتي ما خدام قرا واتي يعني إذا ما كنت هذا شفتي إذا كابيليا. Les académies نتاع. صحيح سعيد، يعطيك صحة سعيد، كي تشكر غطاس. يعني ولاكي وخدع وكذا ولي كما نكوني اد نهضر يعني في سرسيت ما ولا شغل اللي في يعني اد نهضر ولاكي الهضور ويتفغن في يعني في l'analyse الشغاله كي تسرسيث. نروح رقمتنا علي سي الجزائر. علي، السلام عليكم، ازول فلاك علي. السلام ورحمة الله وبركاته، ازول فلاون. ازول فلاك قمتنا علي. على كل حال الى قال فهم مليح القضية كلها فاس. نعم. فاس على كل حال يزن زمان لا فاس يوات بوتفليقه خلاص. لا FFS déjà خاطر اليوم اللي كنا j'étais لا مناضل la FFS. نعم. سكواسمي كريم طابو ازرا بلا FFS يوات بوتفليقه خلاص. Alors خاطرني شوف نكونين لا aussi المناضلين la FFS كي parmi les premiers يقلان parti تسمى l'opposition، vrai parti opposition، c'était bien la FFS. بصح malheureusement سكواسمي commença كنقارنا كي المهم هي كاين بوتفليقه باك بوتفليقه يسعى كنقارنا كي الشكاره عنده شكاره يتساغ les partis déjà commençant كريم طابو كنقارن c'est le pilier la FFS. اسميك كريم طابو تبان باللي la FFS خلاص terminé la FFS ما من خلاص التاريخ نوسي يتفصل خلاص تاريخ la FFS ودي قيمة. خاطر شوف premièrement باش نفهم مليح مليح امك يروح يحضر التنسيقيه soi-disant زعما اللي كان قال كاين contre le pouvoir وتورا سي والناس يروح باش يحضر ال pouvoir وال pouvoir ما قال له يروح يحضر صافي يدير معنا المعنى نعرف بوتفليقه باللي c'est un président qui était القرار كي normalement يربح ال vote et cetera et cetera. ويرنا بوتفليقه qu'est-ce qu'il a fait بوتفليقه؟ بوتفليقه le troisième mandat يبدل la constitution في la deux mandats اكسيت باش يوغ ال président à vie. ثورة كان يوغال الناس الى قال زعما soi-disant يتشاور les partis، انت شو les partis يتشاور les partis كان les partis le pouvoir باش كان يعاود يبدل la constitution. صافي درهم كاين لعب c'est-à-dire ثموت كي توالد اللعب والشعب ويلي ونفهم وكذا شري parce que خاص واحد يبدل يسير c'est deux mandats بصح زمان هادي ولا notre président هادي ولا les deux mandats اللي كان سي رافيسيني parce que déjà le premier président يبدل la constitution ولا كاين يجي ضرورة تبدلها donc ولا اللاعب يسمى في اللعبة اللاعب. صحيت اكبثنا غالي، يعطيك الصحة علي وكذا علي سي الجزائر ثنميرتي كي تشكر غطاس. نروح حسين سي تيزي وزو، حسين تيزي وزو يروح انا مثلا الحسين سي تيزي وزو يجزم الخيط. نسعى نصر سي بقايف. نصر يتسلم. الو. الو، السلام عليكم نصر، ازول فلاك كما. ازول فلاك نصر كما، السلام ربي في كثير المغاربيه. السلام ربي فلاك كما، يعطيك الصحة. نعم نصر كما. فكان تمغليني كما فكان. والله شارك ديالي نصر كما كي personnellement وزري غير كيف فاهم تيمشى لك انتيا. Le FFS, il a été créé en 63 et ce n'est pas aujourd'hui qui va trahir le peuple. Parce que ديونو parti تقدر الغاشية تقدر نتمدن والحمد لله خاطر j'ai remarqué chose ما يتسكاك ال vote الشهر يتسكا مولي سكارا الشهر يتسكارا سولنا يسقارن اي boycott، j'ai pas compris. C'est un parti كان خاطر c'est un parti d'opposition. Jamais جا اولي زارا اسمي قلنا سي الحسين ولا نغير قلنا تورام c'est un parti شاور la base militante بالك بالك يصلحها. Il ne s'agit pas de le FFS. الحمد لله دايتين قردني هذا الكبار كان خاطئ. نعم. ترى اللي لو كان السالي FFS يخدع اللي استنباط 20 سنة غير فين لو كان ديك الشهر يخدع ديك يخدع 93 94 des contrats de Rome après ال contrat de Rome هكا السيدين السالي FFS الزرع صوره قرنا شمي قلنا في الله شمي قلنا le FFS qui n'a jamais exclu personne. فهمت؟ يراه ندير كازن ويراه député ويراه responsable رجل محسن ال parti لا FFS jamais استخر يون راسك الناس اللي يديروا تمشوا هناك كيف هذا problème c'est normal العباد ولا direction nationale هذه الاندية non من العباد ولا الغلطة mais ça ne veut pas dire السيف j'ai remarqué شغل هذاك اللي FFS تغريد في القيامة شغل روح روحية اذا بالك الناس les conditions صالحه تموت هكذا صراحة يمكن نقارن ادي كارتيك يشوف الله الصالحة المؤمنين مرة اكيد جبراتينيا. صحيح. citoyen الجيش جماعة كاغمون وسكوت غير كدا. صحيح نصر اغمير يعطيك الصحة كي تشكر غطاس الطاس في ثموغلي كثر ميرثي كنروح زهير نقيم دي في قايت زهير. الو الزول فلاوين. الزول فلاك اكما. صحيت نصر واش راكم؟ والله لاباس الزهير اكما يعطيك الصحة صحيت. الحمد لله. بغا كان دابا كيف le FFS ساكن يقبل كاد يروح. نعم. Bon, c'est un parti d'opposition, on le sait, depuis 1963. نعم. بمعنى malheureusement يتواجز الوانشتاكيان il s'oppose à tout. Donc le tout يكين عندك la bonne action, le FFS s'oppose à ça. Bon, je m'explique. Et nous, je le condamne pas, c'est-à-dire je l'accuse pas plutôt. Donc, en 2001, les législatives, NWCF كان اللي بكين يبوتفليقة. Il les indus élus NWT des souverains, est-ce que ce ne sont pas les élus du FFS? La Kabylie tout entière et le boycott, mais malheureusement, il a cassé le boycott de la Kabylie. Une bonne action, le FFS s'oppose. Si quelqu'un il est fidèle à ses principes, alors l'opposition tout entière boycotter l'appel ويحيى انت ادياس اديزر. Ben franchement والله لو كان هذا السيني le FFS ذا شي تبغير انت لوين ما يبيد الخضر ذا شي يبغى عند تاكل تتنيني ناس مساكيت اما يتلجودي اما les greniers كي عندنا كيني comme président du parti كريم طابو ذي زماون رولنا كويس à chaque fois كان يخدم le FFS يتواقف pour uniquement l'opposition. إذا كان يديمانيس باللي عقلي ذاكيني انت والله ما يعلم لا شو إك ترويت il est périmé ام نتا ام le FLN ils sont périmés. سامح لي بقاو على خير. ثاني نول المغاربية. ثاني زهير اكما يعطيك الصحة مي غتساولض في كذا نا ثموغلينيك يعطيك الصحة. نروح انقيم نروح الجزائر علي سي الجزائر. السلام عليكم ازل فلك علي. علي يروح انا علي يجزم الخيط. اي ثماثي سماثين هاد نهضر في la décision كاين نكافر ل FFS نزرب باللي غادي يروح زكا المشاورة تيخدم مسويحيه في من داو ثاقي تجضيط التصويف فهمنا راه وكاد يتابع عن تسرسيث نا وكاد يقلا les militants FFS وفهمنا راه امك نسعى سيول شيخ الزاهر سي بقايد. الو la chaîne المغربية. الو مسا الخير. الو oui. الو مسا الخير اكما الزول فلاك. الزول فلاك سماثه. صحيت يعطيك الصحة. Justement, je vais intervenir concernant le FFS. Ah, نعم. شوف le FFS n'a jamais, au grand jamais, trahi la population algérienne. شوف, déjà en 1963, le FFS n'a pas trahi. هكا en 1991, بزاف العيبة lorsque le FFS a pris position pour dire il faut aller au deuxième tour, le FFS a été condamné. Quand Sani soutient le FIS. Par la suite, le temps lui a donné raison. Quand 1995, Saint-Égidio, lorsque Sil Hussein a réussi a rassemblé tous les partis politiques. D'accord. Oui. Pour faire, c'était une offre de paix. Tout simplement parce qu'à l'époque, il y avait un point qui a dérangé amplement le pouvoir. À Caïman, il y avait un point d'ENA, une commission nationale et internationale d'enquête qui va charger des assassinats. Le pouvoir est frit. D'accord. شوف, les années 95, Si Hussein a refusé d'être président de la République. Je reviens un petit peu en arrière. À Caïman, lorsque Si Hussein a appelé Mohamed Boudiaf en 1990, أسعفر بمحمد بوضياف على كل حال بجهة مقران إن ياسي لا قد إلى الحاج إلا قد كشمت وكنا المعاون نزرف زي en duplex. قال ما حلين بوضياف أسعفر ربي إن ياس أنا ما نمش بالديمقراطية في الجزائر هكا 1999. Si le Hussein a refusé de cautionner la bêtise et l'humiliation. Voilà, aujourd'hui, le FFS a pris position. Bon, il était avec. D'abord, on va se poser la question. Mais nous, l'opposition est. Afin Rouzali. Rouzali, il était. D'ailleurs, même je suis le harki des généraux, c'est ce qu'il a dit. Les journalistes qui disent. L'opposition. Ce sont ceux qui étaient contre l'offre de paix en 1995 qu'on a retrouvé aujourd'hui. Alors, à ce là c'est tout le monde qui est tiré sur les FFS. Eh bien, on les remercie. Alors, je termine par une citation, c'est le Hussein. Inès, un homme d'honneur, est un homme qui ne s'engage pas à la légère, qui n'engage pas les siens à la légère. C'est au prix de la maîtrise en soi qu'il peut parvenir à la maîtrise de son destin. تنمرتيك زاهر اكمي يعطيك الصحة اكدينيغ صحيت مي غد صولط في كذا نعطي مغلينك نروح لداود سي الجزائر. داود الخير. السلام عليكم ازول فلاك اكما. Mon frère, j'aimerais intervenir. Ah, نعم. D'abord, je dois dire que je suis un ex-militant du FFS. Ah, نعم. Mais que depuis, j'ai abandonné totalement la politique. Mais je ne suis pas tout à fait indifférent aux prises de position que ce parti prend sur la scène politique. Ah, non. Si je vois le FFS aujourd'hui, il est dirigé par un directoire. Tout le monde sait, quand une institution est en crise, un gouvernement, un État, un club de football, on lui institue un directoire. C'est pour le sauver de la crise. Est-ce que le FFS est en crise? Pourquoi il y a un directoire à la tête du FFS? Je me pose la question. Alors, aujourd'hui, le FFS, il va de fer au feu. Il joue la carte de l'opposition et il joue la carte de Ahmed Ouyahia. Sa participation au dialogue va donner une onction, il va donner une certaine légitimité au pouvoir. Moi, je n'arrive pas à comprendre comment le parti d'Aït Ahmed, celui qui s'est opposé à Ben Bella, à la dictature militaire de Ben Bella, celui qui a fait sortir des millions d'Algériens sur la place d'Alger, aujourd'hui, joue entre le loup et l'agneau. La place de monsieur du FFS, elle est avec le peuple. Elle n'est pas avec Ouyahia, elle n'est pas avec l'opposition. C'est le premier parti d'opposition algérienne. S'il vous plaît, revenez au peuple. Revenez au peuple. Qu'est-ce que pèse le FFS avec 20 députés? Qu'est-ce qu'il peut faire en Assemblée nationale? Soyons sérieux. Les gens parlent de Hussein Aït Ahmed à qui je rends hommage. Mais ils ne sont plus dans les affaires. Ce sont des jeunes qui dirigent ce parti. Je crois qu'il y a une dérive. Il y a une dérive que les gens n'arrivent pas à expliquer. Salam alaikum et merci de m'avoir écouté. صحيت خويا داود، عليكم السلام ورحمة الله. ثان ميرثيك نقيم ذي الجزائر نروح على علي كما علي. السلام عليكم ازول فلاك علي سي الجزائر علي يروح انا كما علي سي الجزائر ايثماثي سماثين نهضر. La décision نوكاف ال FFS يروح الناس كان المشاورات يخدم مسوي حياف من داو ثاقين يبغانا تخدمن نسعى سي ول عمر سي الجزائر. السلام عليكم، ازول فلاك عمر. الله يسلمك اخويا. وعليكم مساء الخير اكما. الخير. كان ثمولينك عمر. نعم. مزمر ضغط في ثمولينك. نعم ايه. اذكر لما غادي parce que FFS فقد هضرنا كاين. نعم. باللي كاين يعني يتحيران يروح الحوار وحكى، لكن parce que FFS الى قلعز هذه لي سنيت مليح. اعمار. نعم. اي تسلا نعم دايم كان دينا بلي ماشي نكون دي قارن الغاشي دي ساول دهضرن، يعني ماشي نكون المغاربيه نكون كان نصوض الاخبار هكما ايه. لكن les militants كاين اللي FFS depuis 63 ولا غد الثوره ولا يعني ماشي في الحاجه يعني. نعم. لكن ال parti كاين اللي قد حسن باللي مازال يدفع في ال plateforme لأن مؤتمر الصومام 56 يخدم مع بن رمضان، plateforme بن رمضان الثوره. غير قلت في ال parti اللي jusqu'à présent و 63 نكوني نتفرغ في شغل مواكي ونكسب فيها نبغى الديمقراطية totale في الحاجات في مليون ونص الشهداء كاع نتفق بالصح. لكن اللي إداريين فانا contre الوقت مثال ما Kabylie فانا contre إداريا فانا contre، لكن لا فيها contre حتى يون jusqu'à présent أرساكي ولا شنو يدفع الضد. لكن لا فاساس إلا قد حصون إمزان إلا نلقاش إلا قد حصون السياسة اللي فاساس نتفلا وتبني راه فكرة الخداع لا يستعمل خضاني الخداع خضاني وطراين تموت خضاني وطراين الشعب لا دفعنا في الشعب صورة صورة تقسمي في فرنسا jusqu'à présent أرساكي لا دفعنا حاشا كان في الصح. أنا وكيل أنا كيفصغ parti ال FFS يروح ثاني الحكومه الوزير يروح الى كذا الى كذا ولاش ال parti ال FFS ولي فون يروح يخدم شغل سي، لكن يروح على الحكومه نكون ديون بوبريد صحان jusqu'à présent هذا الساكن هذا الزكا. لكن الساكن ما يروح على شغل ما هو كي الا قال حصل اداريا الا قال حصل باللي ما كان الدستور كي واعر يروح ال parti ال FFS الا قال شويه السياسه اكل الى العاد. صحيح عمر ايما يعطيك الصحة عمر سمحان التصدي سوالا ما ولا شغل في وكذا غادي سوالا تعطي الثرى خاطر لنا تصدي سوالا يعني اكدود الجزائر غادي سوال باش غادي يفك ثمغلي نسن وياض يعني ادفك ثمغلي نسن نروح رقمتنا حسن سيف قايد. السلام عليكم ازوف لك حسن. صالح. صالح سمحنا صالح. صالح صالح امس الخير صالح ما سمحي. نعم dans la vie, il y a des bonnes et mauvaises surprises. Malheureusement, c'est ça réservé. Très, très mauvaise surprise, malheureusement. Les élections, ils ont commencé pouvoir mafieux, pouvoir assassin, pouvoir, malheureusement. Cela, ça s'invite. Il n'a même pas été invité, il s'invite parce que tout simplement, il a fait partie de l'opposition, soi-disant, avec la conférence nationale, malheureusement, cela, il y a pas des manifs sur la il ne peut pas se ressaisir. La grandeur du FFS, c'est Aït Ahmed الله يذكره بالخير. أقول ربي العمري. Sinon, les partis اللي قال لك la grandeur par rapport aux membres fondateurs, c'est faux. Il y a le PPA, سمسالي الحاج، il y a le RP، بوضياف الله يرحمهم، لكن نحن الحيمصي كان هذاك يروح les partis normalement نروح موثني بدا لك رحمه ربي موثني parti نسن ثورة غد قرر خاطر نزرا سنه كينيا يمدني غنكيني le système يعني بلي qu'il y a pas de parti d'opposition. Il y a des personnalités peut-être qui s'opposent, mais il n'y a pas de parti d'opposition. Le FFS يخدم لك la Kabylie, c'est le système زين يخدم ال système يخدم le FFS la Kabylie. la Kabylie قال ال mouvement associatif depuis 74 كاين ال mouvement associatif لا عمرو في خصي يقول انا الدين بلي غادي يعاون شي حاجه غير كدينيا. Il oppose un catégorique تيقول ال système les gens du système اللي كنت ولا المثنية. القرار اللي FFS يمكن يزيد ربي c'est un non événement parce que je m'attendais à plus que ça. Le pouvoir toujours est réservé à 50 ans. نعم. انا عملت سلا صالح هاد سلا. Les échéances, si vous voulez, réservé voilà, en 2002, il se avec 2% des APC, alors qu'il mérite une tête de voyage. يعني qu'on se rappelle, faut pas qu'on on ait la mémoire courte. نسمي تقول شويه قراو بلي السيد حمد الله يذكره بالخير هذه طول ربي العمل يجوجل فوق نوصل وسعيد تجيني خاطر le parti c'est-à-dire يوغال تيخامين, il y avait un grand parti qui est dissous, يوغال en fragments ساكينيا dans chaque quartier مثلا une petite permanence كاكيني كل يوم كي تسمى parti de façon à كاكيني sensible par le pouvoir يسهل الحال بلي هادش من ال pouvoir, c'est tout. بلا عليك خدمه نصر كي نظام كي la politique كي تاكي داين لو كان ربنا نوالنا كي du social نساعي مع زعما بلا عليك يكثر وقال لك يكثر وقال لك déjà مثلا ils sont mal vus par les partis politiques اللي قال لا وين je couvre la wilaya de Bordj Bou Arreridj, de Tizi Ouzou et البويرة dans le mouvement associatif يعني concerne معذر بلي les fauteuils roulants بلي نتاع ولا روحنا نغرب دي صح باللي ودنقرر كي في من غاسدير l'opposition n'a rien fait dans ce sens. والله هذا ال pouvoir نتاع هذا la Kabylie وتبارك الله فيكم يعطيكم الصحه الى عندك programme اللي غنا des émissions sur la solidarité الفئه ديال ذوي الحقوق besoins spécifiques الله تعرف تصبح على خير بارك الله فيكم يا جماعه. صحيت صالح اجمع يعطيك الصحه واقي صالح سوقفو اكيد شكرا غطس في ثمغلينك ان شاء الله انسي باش نخدم يعني ال sujet كي غد النيض اكد نسيول سعيد سي الجزائر. السلام عليكم ازول فلاك سعيد. الو مساء الخير السلامة. مساء الخير يا جماعه. لاباس بخير طبعا الحمد لله. الحمد لله. لا يسلمك. اسالك شما directement لل sujet. انا نعم. Le FFS في المشاورة ذكية راح يحيى. نعم. وين c'est un parti ولا ذا ال programme ولا الرئيس ولا ال programme هذه راح ماشي الخدعة ولا تسوى وكذا ولا كتقارن ولا خدعة و c'est un traître كل يوم باش لا ولا قارونا زكلينا la légitimité غادي ال pouvoir يتسوب لل pouvoir كي la légitimité كي صافي ساتو شحال كي صافي سميت تفكر في les partis كي نجم انا كي زعما زافرون مش تفكر ماشي مازال زكا سي la légitimité ماشي مازال زكا la légitimité بتفكر شحال هاكي اما c'est les années 90 ملي يتناغ واحد في ال terrain يفغر برا يخدم milliers de marches واحد يخدم اسمو زيد بن طلحه نسيتي فغن سافري اسمو ياكل اين يضرني ياكل حل السال يكدي فغن ماشي في الوقت la légitimité ماشي غير شكات la légitimité ال pouvoir هكا اما voilà ديما زفرا ديما زفرا بتزني ركاز مش ماني يروح يقيم ومازال داخل الميدان مش ماني الناس اللي غادي يحضر فما وساكن ساكن الحاج فيها انا مستوى يروح هذه الضرر هذه او si jamais هذه الحاجه ديال هذه الرئيس تخمم ما شي هذه هذه ال système ما كاينش كيف انا غاس نيفان شحال هذه voilà, c'est pas pour légitimer le pouvoir, ال pouvoir légitime هي légitime قلت لك اللي هذا. والسلام عليكم ويعطيكم الصحه. عليكم السلام ورحمه الله. صحتك مثلا سعيد اكيد تشكر غطاس تنمير فيك. نروح الربح سي سطيف. ربح السلام عليكم ازول فلاك. الزول الاول الزول مسار. الزول فلاك يا ربح. الزول الاول الزول المغاربيه والزول المزيغ سموتها. صحيت ربح حق ما يعطيك الصحه. تنمير السؤال نفسك بسكي يعني تدويل فسكي. نعم. زيادة فاس. نعم. زيادة فاس. أسمينا يخدم يعني شفتي شي تجيبهم. ايه. فوالا زيادة فاس أسواني من زيادة فاس شي تخدم. الناس ساكنة وتحرسنا الشعب الداير. زيادة فاس. ما كاين قبلتنا شوية تيتسولوا يحيى غادينا وغينا وغينا. إلا قتلنا النسوان شتاكا كيديرو. يا تفاس يزمر هادي قبل كل شيء parce que هذا كفار. يا كفار مي كفار النازلين. سوا ديال سيدين سوا لا بي سوا لا بوكي. لأن ال parti شمو كيديرو. يا غاري تعاون وليد. يسعى واليس تيسي ولا واليس هذه خدمة في قبل راح هذه خدمة مشاورات ذو يحيى يعطيني واليس يسحب ثلاث مثلا التعلم ثمون سيدي الوقت العروش سيدي قبل يا سيدي قبل المشكل القرآن. التعليم 63 سنة قبل المشكل القرآن هذا يسعى المدى يلهان يسعى البردان يلهان وليتمنى يدير يدمر تاكينيو لا فاس نسموت يعني ثواني تمشي تكال ذا مداني قلاني تحويت كي زمان تمر تاكينيو مثلا يا فاس تاكي غاسي روح يكونش يشورك التنسيقية تاعي ولا mais غادي يشارك bien malgré غادي يشارك في الدولة هذا حديث كواليس مش كيف اتفقنا سنديروها وليس. Voilà, c'est ça les FFS, c'est ça là هنا. لو كان سنتريفيو لو كان نحناح هاد نتم نحناح يشوف لينا اشعرك شوف لينا في السعودية contre تريد تفاق نحن حكيمين يضرب ماشي بصراحة الدنيا يضرب ماشي بصراحة تمور تاكي الجزائر. صحيت رابح، ما يعطيك الصحة، يعطيك الصحة رابح، حكيت تشكر غطاس غطاس ميرثيك سمحنا غطاس ادي سوالنا نروح على موسى سيف قايد. السلام عليكم. السلام عليكم موسى، زول فلاك اكما. زول فلاك اكما زمرا قلنا عزيز بيدي سوال لك ايام كيف قلنا FFS. انا Ils sont pas des militants de FFS. Le FFS, أسان أزكى toujours يلا. Le FFS يسعى قري يسعى يجزم يغرام يعلم باش يخدم ويجي سوال لك اللي قال لك l'opposition de FFS يجي يخدم لك يروح كي يخدم يا لا يخدم يا لا يخدم يا ils sont pas des militants de FFS, c'est des militants de FLN. السلام عليكم. عليكم السلام ورحمة الله، صحيت موسى ما كي تشكر غطاس تنميرثيك. نروح الطاهر سي سطيف، السلام عليكم، ازول فلاك الطاهر. ازول فلاك يا صاحبي، واش راك لاباس؟ الحمد لله، ازول فلاك يا. الحمد لله، كي بغي نسولو في ال FFS. نعم. وحدي اتيني غير بحال توافيرات. نعم. اتيني غير بحال توافيرات هما بحكي لنا وكما الى كفاس اكلت خضعتها كذا سليم. غتسلى الطاهر، كمل اوالي. خدع الحزب. يخدع يعني الطاهر فاك انا كي تسقسي est-ce que يعني كتشيني تليض militant ل FFS نا؟ Je suis militant de FFS depuis 1963 وقلين 74 سنة بالعمر. الله يبارك، التواليض سي طاهر باللي اشوك خدمة كذا ل FFS ماشي الحاجة قلهان. ماشي الحاجة قلهان، يخدع ال parti، يخدع ال parti، يخدع وليدات اللي يجمع le dix. راح يجمع ديك في le dix تاع المدرسة ديالي يكرر اذكار راح هذه نجمع ذي الحياة. الى قراح وليدات مثلا نجمع هو يعني. يعطيك صحة سي طاهر، راكي تشكر غطس الطاس. Donc هنا اتنزح الدع وطن يعني مع داير جيت مثلا خلاص c'est fini les militants صراحة وجرح في سميت كان ماشي في سمي المناضلين. صحيت طاهر، يعطيك الصحة كي تشكر غطس تنميرثيك. نروح لحميد سي تيزي وزو، السلام عليكم، ازول فلاك حميد. وعليكم السلام ورحمة الله. أجمع الناصر رجل الأمير كلي. ازول فلاك سي حميد. ازول فلاك سي حميد، اكيد نشكر اطاس ميغ تساولض. حيت الناصر أجمع الساقي في الفس وقيلا يعرف مثال. نعم ايه. الساقي وين فيه ما راه الناصر أجمع مش لا فس إلا ذاك ذا بويدو ذا زايرين في المعارضة تقديمت يروح رويجي يخدع الشاب الجزائر الشاب. شعب النيم مكسن ثمورث يحرم الشعب سيكل الليل يحرم لا سي الديمقراطية في 1962. Le FFS نحسب نكني il est sacré. Le FFS يحرم فلاس هذه قيمة الطفلة التزويد ينغام 450 المجاهدين 1963. Le FFS يتونفى أريد أحمد سعد مزين في برا. Les militants ديال FFS خلص لك من الحد الحفوز وإذا يموت نموتون وإذا يتونفى نتونفان رباك بن بالله البوم ديال وإذا كني يخدم كاكيم la démocratie ديك مورتاكير. Ils nous ont confisqué l'indépendance, la souveraineté nationale du peuple algérien. Ils nous ont confisqué notre liberté. Ils ont bradé les richesses de notre pays. Ils ont instauré un régime néocolonial. Voilà, un régime corrompu. Voilà, un pouvoir criminel. Alors, لا كيفاش يمكن جاء حسن زايد المنزول يفهم تمثال يخاف يتسلم زوالو هي كي العشاير العجايب الوهايم نكيني ولا على base du FFS, les militants الاحرار du FFS غادي يسير قسم العالي الى قد فرانا وغريل وياسينين نكلي اقلع نفرش جاك لا FFS ماشي باش كني تروحوا بلا ما تشاوروا بلا بعض بلا ما تشاوروا ضيط احمد بلا ما تشاور دير قزان يدي فينا لا FFS سيزا من الشهداء سيزا من بوغيزة دايرين يا كي السهام يروح يفاصل المعارضة يقول نجمع يغال هذه بلي ذي طابلة نتاع حمدو يحيى حمدو يحيى وكذا وكذا عبد الملك شلال وكذا عمر بن يونس وكذا عمر غول. سبحان الله العظيم لا تفس الشقير زمر غسم ما يروح على إسرائيل فيني غير فيني غير السهم مليح خاطر يرفع خاطر يتوانفع ولكن هذه راح الحياة زين تسمي حالها يا خاطر الافافات الى قد يضرب الوليد ديرابي لا داير تسمي حالها militants du FFS الى قد فنار برا ودفقذن الغيظ من السن وسيلي لي ب19 جنيه اما لا ولا 12 ولا 13 ولا 14 جماعة لمن ما صاروا كاك لا النصر جماعة والسنغال كن النظام اما لا نكلير المعارضة مازال غيزس ونتشي الفلاس ومازال انا الاحرار وان شاء الله ديوا ربي تلويت ان شاء الله نشوف ربي وين نبغى سيدي غير الجزائري. Il faut pas perdre la raison وتديزيسبيري راه هذوك اللي افوس الكفوس مازال غير قتل العالي والسلام عليكم ورحمة الله. عليكم السلام ورحمة الله سي حميد اكيد تشكر غطاس الطاس ثنميرتيك ما يعطيك الصحة نروح رقمتنا حسن سي بومرداس. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم سي حسن الزول فلاك ما سمحنا نعطل فلاك. معليش معليش يا جماعة عبد الناصر الزول ربح الزول فلاون مساء الخير دي عراض دي القبائل دي مزيغا. صحيت سي حسن يعطيك الصحة. بارك الله فيك. جبهة الأفافاس. نعم. كاينين الساقي وغلق سوى غاس جبهة الإفلاس. الأفافاس أطال عمر النظام. نتسميك السغزيفن لعمرنا النظام. الأفافاس بيروح نغوك تروح على المشاورات يغالو نتهمينيرا يغال ملا فلان يغال déjà نتا راسك في الانقلاب انت تروحوا غير المغربيين النظام يتسخسي وحديث ونتشاور راه خدم الراي الناس. Alors الساقين كنا أقلانا نحن في عصر الشعوب وليس في عصر الأحزاب والزعامات. الشعب هو من يقرر نكني غادي décider نكني قلنا لك الأفافاس. الأفافاس الحقيقة تقول بأنه غير ديمقراطي حزب وكتامنا راس الديمقراطية وكتشاورنا المناضلين الناس. نكيني يون ذنك جامي سوريين غيونك في الأفافاس. الحقيقة تقول بأنه خان الديمقراطية، هذه هي الحقيقة، يخدعنا، هو لا يؤمن بالمنافسة الشريفة. كلنا كنا مع الأفافاس، أما اليوم فنحن أحرار، تحررنا من هذا الحزب، ولاؤنا الولاء النغ دي ربي، الله أكبر حقلية الدم، ولاؤنا دي ربي ودي ثمورة النغ، ماشي دي الأحزاب. نحن مع الجماعة، نكون ندعم تجمع مازفران مالغري لان كان الأحزاب مع الساعة الخلافات، بصح ندعم التجمعي، أسنفك فرصة، نعطوهم فرصة لهذا التحالف، وماذا بينا يشكلوا تحالف يضم كل من التنسيقية وقطب التغيير والتحالف الوطني، يتلاقاو في ثلاثة ويجتمعوا ورانا موراهم، وماذا بينا إطلاق سراح سجناء الرأي. هذه هي الديمقراطية، لازم التحالف هذا يحوسوا كيفاش يديفونديو على سجناء الرأي وحقيقة المختطفين. هذا هو مفتاح الحل. نحن مع مصالحة وطنية حقيقية، ولازم نمد الضمانات للنظام وللخارج. وبارك الله فيك الأستاذ عبد الناصر، بارك الله فيك. صحيت، بارك الله فيك حسن. وكذلك مثلا حسن ثنميرتي كما نروح فاهم نقيم ذي بومرداس. فاهم، السلام عليكم أزل فلاك. مساء الخير أكما. أخير عافية، ça va؟ لاباس أكما، يعطيك الصحة، كي تشكر على الطاس. كيني بغي غندير. نعم، أنا ما فاهم، كمل أولي. الله ينعم عليك، كيني بغي غندير فهمني وستمسرت في في بوتفليقة. نعم. ثاني خمنا هذاك نيون programme قلنا لك اللوساج ثاني جيفارا اللي جانا. أنا جيفارا يخدمنا داينا باش تخدم ال dossier لونساج الخانة نفوطا في الناس، ومن بعد يخدمنا داينا ال dossier لونساج la carte militaire تسمى وكيف راني طبعا نسعدي اسكو سنين عامين l'armée. نعم، يعني كنتيني تخدم la demande لونساج افهم. خدمة la demande لونساج هنا يداوي la carte militaire كاين ايدي قراوي la carte militaire نا sursis يعني سا la carte militaire. وزمير غير انا لا. نعم. كاين سورة يتسمى باش سورة تاع لونساج الى قا واحد تساعد l'armée هذا باش ديمو دابا ديفنو تاع الحبس كل ولاية ديفنو الحبس ديال. ياك كنت فاهم تفوطا في بوتفليقه. bien sûr فوطا في الاسباط هذيك الخانة كان. يعني ترى وكيعجبها الحال. كاين يعجبها الحال في هذاك القانون اللي يخدم، كاين قرين 20 سنة، كاين قرين dégoûtage direct dégoûtage. يدي الصحراء ولا الجزائر، انا راه هذا كاين ولد la carte militaire. voilà. نعم صحيح، تفاهم يعطيك الصحة وقيت فاهم سي بومرداس كي تشكرا ثنميرتيك. نروح لتيزي وزو بوخالفة. السلام عليكم أزول فلاك. مساء الخير النصار، مساء الخير كل سلم في قناة تيجي المغربية. مساء الخير بوخالفة. يعني يعني فيه شهيد يعني كان واضح. نعم. يعني مليح الشعب الجزائر. اقنا depuis 70 ساكنين وناكينين يكزيستي parti politique en Algérie يسهد. وناكينين باللي يعني parti كاين خدمنا في الشعب يسهد. C'est des partis qui sont املاف مرة quel que soit. الساكنين داروا كذي ندير كازن العالي نزيد بارتيين فون دي partis parce que زران les partis مصور غير وين اللي غادي دينا par exemple النطرة العربي ولا مبراحي ولا يا plusieurs يسمعوا العالي كازن العالي بلي زران y a aucune politique en Algérie وكديسا la politique ويدين خدام من الشعب ويدين هو يسرق شي ديال شوار la trahison qui se trouve actuellement en Algérie العدد اللي نخدم كان في خام نسن الوراثة نسن. alors اسيدي ياك الشعب ما يفهم باللي الا قد تفرموا les partis donc ils vont décider partis دينين c'est des partis c'est une association pas à caractère politique c'est des associations à caractère social خدمن فيما نسن الجيران نسن اللغات اللي قربن. alors اسيدي les partis ماشي اللي ولا فاش هو من هو y a aucun parti d'opposition en Algérie qui va faire qui les partis دينين parce que la trahison normalement لو كان فهم les partis دينين c'est des syndicats autonomes. Autonome pour défendre la cause du peuple algérien. Parce qu'il y a 1 500 000 qui pour la partie des Algériens. À ce dire, on se retrouve, c'est des gens qui cherchent leurs intérêts, pas plus. Ils ne cherchent pas l'intérêt du peuple algérien. Le peuple algérien, il se retrouve au bord d'une dérive. Depuis 62, c'est qu'il ce qui fait وش هذاك القيمه بغينا دينا ولي زعما كاين يون كاين جا فاس ما في RCD ما غنحمس ما غنحضر ما والو ويجي مره c'est des partis qui se trouvent après 62 اش يخدمن c'est la création de la politique. Qu'est-ce que c'est la politique dans le monde entier? La politique dans le monde entier, c'est des syndicats. C'est des syndicats qui défendent le peuple, qui défendent la cause, qui défendent les qui défendent القرايه, qui défendent la santé. La santé السيدين والله غاش تمكن كذا انا سيديني اتروي لا بلاصه خاصه l'ordonnance الناس كاين كاين vraiment انا كاين كاع يعني كاين ولا باش كاين pour dire بلي il se trouve pas de parti politique en Algérie. صحيت ابو خلفه يما يعطيك الصحة أبو خلفة سمحنا أكيد نشكر أطاس تنميرتيك ولاش أطاسنا الوقت نروح عبد النور سي الجزائر عبد النور عبد النور يروح انا نسعى سيول عبد النور سي الجزائر نسعى كما احمد سيف قايد احمد السلام عليكم ازول فلاك يتسلض احمد. محمد سلاك. محمد السلام عليكم ازول فلاك اكما. زولك ما كان تموليني كمحمد. Oui, la FFS c'est une erreur monumentale, c'est un suicide. الشعب الكابيلي les militants qui suis un militant du FFS في 91 هو اللي 62 سنه يعمرو. الله يبارك. Alors ما يخدم كان في الشعب الكابيلي غادي يقيم راكوجيل خاطر ولا واش راه composé ثورة فهمت الخيان ذيك الدرن ديك الدعم même les élections présidentielles نعلم ال trafic التزويري خيدي يخدمن وين تسدرع انت يروح هذه composé ديس. ام كاتو سي با هكا les militants لاين خلاص كسنا منزي سوقنا تيخرن. محمد كتيني تناض je suis militant نكافا ل FFS. Exactement, 91. 91 mais اتصل دي دينا كذا ل FFS ويقبل راه باش هذيك يكشم ذي ال gouvernement يعني الى قد نيني باللي quand même يخدم الحوايج يقلهان يروح la conférence كين يقدران le 10 juin كي ام كتولي ذوك كاكي. إيه فينا ويش قام يروح هو parce que لاين الهان c'est l'opposition, c'est la première fois اسمي l'Algérie في الدوكل فهمت؟ نعم. نظرات غير سوين يدفران فران لاين الهان سواش يدفران الشعب لا هي من اللي يتبع فيرسن من الطبع فير الحكومة يقلان تخون سافرا لي ماكورا لي خداعا لي كذابا فهمت؟ 62 راه حاشا الكذب diviser le peuple algérien عندي كلام نمشي سخان l'union رحنا divisés رانا في تسافين ولا نزقبيلي ولا شاوي ولا مطيبابي ولا تركي ولا يودا ولا يسلم ولا هودي فهمت؟ كل يوم نمشي هران بطانا غا كيف diviser pour régner. صحيت محمد داكما. يعني كيف كذاب الواحد ولا خداع ما يكون. صحيت محمد يعطيك الصحة سمحنا إذا همنا الوقت نبوضر ثاقيرا بوهيل لنا ولت للي بغي غتشكر غطاس أو قاذ إقلاني كذنا وقاذ إغدي ساولن فكان ثموغلي نسن أين يعني أهل بوساقي أتشكر مثلا كريم كبير وكذا نغمس Liberté إقلان إفكال ثموغلي نس ذي بوهيل بوساقي أو ندينيغ إن شاء الله يض ذا سعدين. السلام عليكم ورحمة الله ثنميرثنون.